صلوات محمد و آل محمد۔ اپݨے اپݨے ٹرئے دی قبولیت واسطے وی صلوات سارے۔ معصوم فرمیندن، جیڑھا بندہ ساݙی ذات تے کھلے دل نال صلوات پڑھے، اوندے رزق اچ کمی نہیں آندی۔ بلند صلوات سارے۔ التماس دعا برائے ظہور حجت خدا۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک فاطمہ۔ کوشش کرو مخدوماں دی ذات تے بلند صلوات سارے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین۔ اکشف کربی وکرب المؤمنین۔ بحق اخیک الحسین۔ یا باب الحوائج۔ یا حجاب ام المصائب۔ ادرکنی فی سبیل۔ اللہم صل علی محمد و آل محمد۔ وعجل فرج آل محمد۔ زندان دے در تے کھڑا رات رو کے۔ بسم اللہ، بسم اللہ۔ بھلا ہووے۔ بڑی منظور مجلس ہے۔ میں ݙیہدا پیاں کافی عزاداراں دی ہائے نکل ڳئی ہے۔ دعا منگی کرو، شالا پردیس اچ کہیں دی دھی کوں موت نہ آوے۔ چند بندے ہائے نہیں کیتی، جݙاں ویݨ مکمل کریساں بھائی جان، ہر بندے دی ہائے نکلسی۔ پنی ہوئی خیرات تے کون کھڑا روندے؟ زندان دے در تے کھڑا رات رو کے تے پیا آکھے پیر سجاد، سیدہ دے مر بھیݨ ڳئی اے۔ مرحبا، اوئے ہݨ ہائے کیتی نے سارے۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا، بسم اللہ سیدزادہ، میں نوکر ہاں ملنگ جی، میں ہزار دفعہ آکھاں، سیدہ دے مر بھیݨ ڳئی اے۔ او پردیس دے وچ او پیا منگدا امداد۔ مرحبا، مرحبا، لکھ واری بابا، لکھ واری آکھاں، سیدہ دے مر بھیݨ ڳئی اے۔ اچھا بابا، اچھا بابا، زندان دے در تے کھڑا رات رو کے پیا آکھے پیر سجاد، سیدہ دے مر بھیݨ ڳئی اے۔ او زندان دے وچ او پیا منگدا امداد۔ کیڑھی شے دی امداد؟ بزرگ میرے آلے پاسے ݙکھایا۔ شامی حرامی کہہ کے مار کے آہدن، سجاد کنڈے کڈھݨ آلی بھیݨ مر ڳئی۔ بھیݨ واسطے کفن منگدے، قبر دی جا منگدے۔ میرا ویݨ سݨے جنہاں اڄاں تئیں ہائے نہیں کیتی آ۔ باقر دا بابا آہدے نہیں شامیو وت منگدا کیا ہے؟ رت وگا کے پیا آہدے میں چاوݨے میت معصوماں دا، کرو ہتھ میݙے آزاد۔ واہ واہ، واہ واہ، اچھا۔ مرحبا، مرحبا، بسم اللہ، بسم اللہ۔ رت وگا کے پیا آہدن میں چاوݨے میت معصوماں دا، او کرو ہتھ میݙے آزاد، سیدہ دے ݙیو ڈھیر سزا۔ نہ اف کرساں او میں بھیݨ دے دفن دے بعد۔ صدقے، صدقے، بسم اللہ۔ اچھا بابا جی، بسم اللہ۔ اچھا، اچھا بابا، لکھ ویری پڑھدا رہواں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں لکھ دفعہ آہدا رہواں۔ شامی آہدن وت منگدا کیا ہے؟ باقر دا بابا کھڑا آہدے میں چاوݨے میت معصوماں دا، کرو ہتھ میݙے آزاد، سیدہ دے ݙیو ڈھیر سزا۔ ہائے نہ اف کرساں او میں بھیݨ دے دفن دے بعد۔ تساں سوہݨا ویݨ کیتے سیدو، ہݨ تساں اجازت ݙیو میں اڳلا ویݨ کر چھوڑاں۔ ماتمی عزادارو میرے تے کرو سوال، سجاد جو منت کیتی ہے کہیں ظالم منی ہے یا کوئی نہ؟ کیڑھا ماتمی ہے جیڑھا ہائے نہ کرے؟ عزادارو ٻدھے ہوئے ہتھاں نال وہندا وہندا بھیݨ دی سراندی ٻیٹھے آ۔ کڑیاں آلے ہتھاں نال سجاد امام سر توں میلی عبا لاہی ہے۔ بزرگ پڑھدے ہوندے ہن، پونجھی دھوڑ ہمشیر دے چہرے توں، چمے بھیݨ دی شام پیشانی، سیدہ دے تینوں وطن اتے۔ مرحبا، مرحبا۔ آؤ بابا، لڳے آؤ بابا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اچھا، بسم اللہ، بسم اللہ کراں۔ بابا جی پئے فرمیندن، وین وت سݨا، ساریاں دی مرضی ہے۔ بزرگ پڑھدے ہوندے ہن، پونجھی دھوڑ ہمشیر دے چہرے توں، چمے بھیݨ دی شاہ پیشانی، سیدا دے تیکوں وطن اتے دفنا نہیں سڳیا، ایں ڳالھوں دل ارمانی۔ ہݨ سارے ہائے کرائے، کہیں ویلے بھیݨ دے قاتلاں دو ݙیہدے، کہیں ویلے آسمان دو ݙیہدے، وت بھیݨ دا میت ہلا کے آہدے، توں آہدی ہاویں میکوں تس کھا ڳئی، ݙکھ قسمت دے وچ ہانی، اڄ تریجھا ݙینہہ۔ سبحان اللہ۔ بڑی سوہݨی ہائے کیتی نے، ماں حسین دی تہاݙی ہائے قبول فرماوے۔ دعا فرمائے بابا جی۔ اللہ بانیان دی اے محنت قبول فرماوے۔ مالک انہاں کوں مکمل صحت و سلامتی جیسی زندگی عطا فرماوے۔ ذکر پاک دا صدقہ اللہ تہاݙا ٹریا قبول فرماوے۔ مالک تہاکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ ذکر پاک دا صدقہ مجلس وچ کوئی بیمار ہے، اللہ صحت عطا فرماوے۔ کوئی بے اولاد ہے، مالک حیاتی آلے وارث پتر عطا فرماوے۔ اتنی دیر تک اللہ کہیں مومن مستور کوں موت نہ ݙیویں جب تک 14 دے زوار نہ بݨے۔ لکھاں دی ہکا دعا، ساݙے وارث دا ہݨے ظہور فرما۔ اتنا نیک تے قابل بݨا جو 12ویں دے متھے لڳ سڳے۔ دعاواں دی قبولیت واسطے جتنے حاضر ٻیٹھے ہو، جتنی پڑھ سڳدے ہو، ہک اچی صلوات۔ کوئی ذاکری دعویٰ نہیں۔ کہیں دا پتر ہاں، کہیں دا بھرا ہاں۔ وعدہ وفا ہو ڳیا، تہاݙے چہریاں دی زیارت ہو ڳئی۔ بھیݨ بھرا دا زوار ہاں، تہاݙا مہمان ہاں۔ دل اے میں تھوڑے جئے وقت وچ مکمل نوکری سݨاواں۔ قسمت نال آیاں، بھائیاں دا حکم ہے۔ تے بھاوے ہوݨی وی تشریف گھنن، او وی دعا فرمیسن، تساں وی دعا فرمائے، تھوڑا جتنا پڑھے۔ نبیاں دا سلطان، اللہ دی کلی رحمت، مجسمۂ شرافت، کہیں کوں کجھ نہ آکھݨ والا رسول۔ او قدم قبلہ نہیں چیندا جب تک اللہ نہ آکھے۔ او زبان کوں حرکت نہیں ݙیندا جب تک رحمان نہ آکھے۔ آمنہ دا لال پیا فرمیندے، السلمان منا اہل البیت۔ چلو، کوئی بندے پریشان تھی ڳن، میں ایندا ترجمہ سوہݨے رنگ نال چا کراں۔ بھائی جان دعا فرمائے بابا جی۔ نبیاں دا سلطان پیا فرمیندے، جیڑھا سلمان دروازۂ سیدہ تے ݙاڑھی نال جھاڑو ٻیٹھا ݙیندے، او عام نہیں، او میں محمد دی آل اچوں ہے۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مہربانی۔ یار۔ بسم اللہ۔ جیڑھا سلمان دروازۂ سیدہ تے ݙاڑھی نال جھاڑو ٻیٹھا ݙیندے، او عام نہیں، او میں مصطفیٰ دی آل۔ اچھا، اے کچھی ہے تے سرائیکی بیلٹ ہے۔ میں آپ وی سرائیکی ہاں۔ اے سرائیکی خوبصورت لفظاں اچ اس توں اچھا کر کے میرے کول ہو سڳدے نہ آکھا ونڄے۔ جیڑھا ہݨ جملہ تہاݙے حوالے پیور سرائیکی تے سدھے سدھے لفظاں اچ حوالے پیا کرینداں، کریساں میں بائی پاس، جیڑھے حاضر ٻیٹھن او پہنچ ویسن۔ قبلہ میں آہداں جیڑھا چنڳا ہووے اوندے بارے چنڳیاں ڳلاں ہوندین۔ ایویں نہ سئیں، جیڑھا اچھا ہووے اوندے بارے قبلہ اچھیاں ڳلاں ہوندین۔ آخر سلمان چنڳا ہا جیکوں نبی آکھا ہا میݙی اہل بیت اچوں ہیں۔ سارے توجہ کرو تے میں جملہ مکمل آکھاں، جیکوں نبی آکھے میݙی اہل بیت اچوں ہیں، اس جیسا چنڳا کوئی نہ ہا، تے جیکوں نبی آکھائی اٹھی ونڄ، اس جیسا گندا کوئی نہ ہا۔ سبحان اللہ۔ یار، کجھ سمجھ آندی پئی ہے؟ پہلی دفعہ جھاڑو ݙتا، مصطفیٰ فرمایا میری اہل بیت اچ۔ ݙوجھی دفعہ، ہݨ تکڑے تھیوے سارے۔ ݙوجھی دفعہ جھاڑو ݙتا، بتول سئیݨ آکھیا، چاچا سلمان میݙا سلام ہووی۔ پوری توجہ کرائے بھائی۔ تیسری دفعہ جھاڑو ݙتا، حسنین متھے تے ہتھ رکھ کے آکھیا، نانا طبیعت دا کیا حال ہے؟ اب چوتھی دفعہ اس رنگ نال سلمان نے جھاڑو ݙتا، امیر کائنات دی پئی ہے نگاہ، مولا فرمایا، سلمان، اس گھرانے چوں بچ صرف ہک میں ڳیاں۔ تیں پہلی دفعہ جھاڑو ݙتے، نبی آکھے میری اہل بیت اچوں ہیں، ݙوجھی دفعہ تیں جھاڑو ݙتے، میری محکومہ تیکوں چاچا سݙیے، تریجھی دفعہ تیں جھاڑو ݙتے، میری اولاد تیکوں نانا کر کے سݙیے۔ اب میں علی تے واجب ہے نا تیکوں ترقی ݙیواں۔ جیا شہنشاہ، جاڳدے ٻیٹھے ہو تے جملہ مکمل کراں۔ جیا شہنشاہ، امیر کائنات پئے فرمیندن، ونڄ دستار گھن آ، عمامہ میں ٻدھیناں، سواری گھن آ، مہار میں نپیناں، تیں سلمان کوں سوار کر کے ترقی ݙے کے گورنر بݨا کے بھڄیناں۔ سبحان اللہ، سبحان اللہ، پوری توجہ کریں۔ تیں سلمان کوں ترقی ݙے کے مدائن دا گورنر بݨا کے بھڄیناں۔ ہݨ سلمان دا جواب ہی سݨائے، مولا دا حکم ہئی۔ چند قدم چائے نس، وت جلدی نال واپس آئے، ہتھ جوڑ کے آہدے، سخی تہاݙا حکم ہے، آرڈر ہے، مولا ویندا ہاں، پر تہاݙی امامت دی قسم ہے، جیڑھا لطف میکوں جھاڑو اچ پیا آندے، ہو سڳدے حکومت اچ نہ آوے۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ جیڑھا لطف میکوں، آخری ݙو بات سئیں، جھاڑو اچ پیا آندے، ہو سڳدے حکومت اچ نہ آوے۔ سواری گھن آیا، عمامہ گھن آیا، مولا نے تیاری کروائی۔ وت فرمایا، زازان، جی شہنشاہ۔ توں سلمان دا غلام بݨ کے ونڄ، میں علی پیا آہداں۔ توں سلمان دا غلام بݨ کے ونڄ، میں علی پیا آہداں۔ اس ویلے جناب سلمان ݙیکھ کے آہدے، مولا، ساکوں پئے بھڄیندے وے مدائن، ہزاراں میل دور ہے اتھوں مدائن۔ مولا جے موت آ ونڄے تاں وت؟ مولا اتھاں سکا تاں میݙا کوئی ہے کوئی نہ۔ سکا سمجھیندے ہو؟ تاں وت چپ کیوں کر ڳئے ہو؟ رشتہ دار، مولا اتھاں ہے کوئی نہ۔ مولا موت آ ونڄے، نہ کوئی اکھاں تے ہتھ ݙیوݨ آلا، نہ کوئی ہتھ پیر بݨاوݨ آلا۔ جواب سݨے، امیر کائنات فرمیندن، منیندا علی کوں ایں تے پریشان تھیندے۔ سارے ٻولو حیدری۔ مولا فرمیندن، جݙاں تیݙا آخری ویلا آسی، علی آپے آویسی۔ بس ختم کراں، آخری بات کراں۔ مدینے توں ٻاہر آئے، جیڑھے ڳئے ہو کربلا، عراق ڳئے ہو، مدائن اچ اے قبر ہے جناب سلمان دی اڄ وی۔ میں آپ چار دفعہ دا زوار ہاں کربلا دا، ترے دفعہ دا شام دا زوار ہاں۔ باوضو کھڑاں تہاݙے حق دعا پیا کرینداں، اللہ تہاکوں اس سال کربلا گھن ونڄے۔ 14 دے زوار بݨو شالا۔ توجہ ہے نا سائیں؟ آخری بات، مدینے توں ٻاہر آئے۔ ہݨ جناب سلمان زازان کوں ݙیکھ کے پئے فرمیندن، ہزاراں میل دور ہے مدائن، تے اچھا نہیں لڳدا میں سواری تے ٻہواں تے توں مہار نپیں، اے اصول دے خلاف ہے۔ سلمان دی ڳل مکی ہے، زازان ݙیکھ کے پیا آہدے میں نوکر ہاں۔ گھبرائے تاں نہیں وے ٻیٹھے سائیں؟ میں غلام ہاں۔ سلمان ݙیکھ کے آہدے علی آکھے، میں تاں کوئی نہیں آکھیا۔ علی بادشاہ آکھے، ݙیکھ، ہکے علی دے ݙوہیں غلام ہیں۔ کجھ رستہ توں سواری تے ٻہہ، میں مہار نپینداں۔ کجھ رستہ میں ٻہساں تے توں مہار نپیں۔ بس 10 میل زازان سواری تے، 10 میل زازان سواری تے۔ آخری بات، لطف گھنے میرے آلے پاسے ݙیکھ۔ اے قبلہ 2 میل مدائن رہندا ہا، کوئی نصیب دا ایہو جیہاں چکر بݨا، سلمان the number ہئی مہار نپݨ دا۔ پچھاں رہ ڳئے ہو نا سائیں؟ سلمان the number ہئی قبلہ، بھائی جان، مہار نپݨ دا، زازان ہئی سواری تے۔ جیڑھے ویلے مدائن پہنچ ڳئے، 800، 1000 بندہ کھڑا ہا انتظار۔ انہاں اے ایویں ٻاہیں ودھائیاں، انہاں آکھے، آؤ گورنر صاحب، لہہ آؤ، خوش آمدید، ویلکم۔ ہݨ کہیں ویلے زازان عوام دو ݙیہدے، کہیں ویلے سلمان دو ݙیہدے۔ انہاں آکھے، بابا لہہ آ، گورنر صاحب تہاݙے نال ہے، لہہ آؤ۔ اوں آکھے، میں تاں گورنر کوئی نہیں۔ اوں آکھے، تے کون ہے؟ اوں آکھے، جیندے ہتھ اچ مہار ہے۔ بندے پٹے، انہاں آکھے، یار مذاق نہ کر، مدینے چوں پیا آندیں؟ جی ہا۔ علی بھیجے؟ اوں آکھے، جی ہا۔ تے اوں آکھے، لہہ آ۔ اوں آکھے، بابا، مہار جیندے ہتھ اچ اے، او گورنر اے۔ بندے پریشان ہوئے، ہک ٻئے دو ݙیکھ کے آکھیا، آؤ، اے حکومت ہی چلی۔ جاڳدے ٻیٹھے، جملہ تہاݙے حوالے کراں۔ اے حکومت ہی چلی، برباد تھی ڳیوسے۔ جیڑھا غلام ہے او سواری تے ہے، تے جیڑھا گورنر بݨ کے آئے اوندے ہتھ اچ مہار ہے۔ کیڑھا بندہ ہے جیڑھا ہݨ نہ ٻلیسی، میں نہیں ڄاݨدا۔ اس علاقے دے عزادارو، ہک بزرگ ضعیف کھڑا ہے، اوں آکھے، اوئے چٻل زمانے دے، عقل دا علاج کراؤ، تہانوں اڄے ہی سمجھ نہیں آئی۔ جیڑھا سلمان غلام نال ایݙا چنڳا ہے، او عوام نال کیݙا چنڳا ہے۔ مہربانی سائیں۔ کوئی لطف آئے سائیں؟ مسلماناں ٻہوں مارے حسین دی 4 سالاں دی معصومہ کوں۔ بسم اللہ۔ بڑی منظور مجلس۔ صدقے۔ شالا کہیں غم اچ نہ رو۔ میں ہک لفظ آکھے، ساریں دیاں اکھاں وس پئین۔ جی میں آہداں اتھاں ساݙے کھڑݨ دا بہانہ ہوندے۔ تہاݙے دل اچ قبر حسین ہے، کیڑھا لفظ ہے سادات دے ݙکھاں دا جیڑھا تہاݙے ٻچے نوں یاد نہیں؟ میرے تے کرو سوال، قافلے اچ بیبیاں ہور وی ہن، معصومہ کوں ڈھیر کیوں ماریا نے؟ سید ٻیٹھے ہو، مینوں معافی ݙیوے، اللہ گواہ ہے، ملنگ کربلا توں گھن کے شام تک جئیں عباس توں بدلہ گھنݨا ہا، اوں ہی معصومہ کوں مارے۔ تہاݙی ہائے نہیں نکلی، جیندی حسین تے حسرت رہ ڳئی ہے، او ہی معصومہ نوں مریندا۔ واہ واہ، واہ واہ، واہ بھائی واہ۔ رب ڄاݨے انہاں شامیاں نوں ݙسا کیا، حسین کوں ایہا ٻہوں بھاندی ہے۔ انشاءاللہ۔ کہیں غم اچ ہائے نہ کرو بابا، بسم اللہ بابا، بسم اللہ، دعا فرمائے، میں بسم اللہ کراں۔ درجات بلند ہوون قبلہ آغا نسیم عباس رضوی صاحب دے۔ او پڑھدے ہوندے ہن، شہزادہ علی اصغر تے معصومہ دی قسمت عجیب ہئی۔ جملہ میں آکھساں تے ݙیکھساں کتھاں عزادار ہے جیڑھا ہائے نہیں کریندا۔ آغا صاحب پڑھدے ہوندے ہن، بھائی جان، بھرا کوں تیر او ماریا نے جیڑھا قد توں وݙا ہا۔ ہائے کرو تاں میں اڳلا جملہ آکھاں، سید پڑھدا ہئی، بھیݨ کوں ظالم مریندا ہا، مارݨ آلے دے ہتھ وݙے ہن رخسار۔ مرحبا، مرحبا، بھلا ہووے جیڑھے ہائے پئے کریندے ہو بابا۔ میں بسم اللہ کراں بزرگو، میں بسم اللہ کراں۔ میں جݙاں دا مظلوم حسین دی نوکری اچ آیاں، میں اڄ تائیں معصومہ سیݨ دی شہادت نہیں پڑھ سڳیا۔ میں ترے دفعہ ڳیاں شام بی بی the قبر تے، رب ڄاݨے میرے کول کیوں نہیں پڑھیندی۔ 11 پوڑیاں جھکی ہے حسین دی دھی دی قبر۔ جیڑھے شام دے زوار ٻیٹھے ہو، تساں ہائے بلند کرے، جیڑھے نہیں ڳئے، اسے سال اللہ تہاکوں شام گھن ونڄے۔ مولا حسین دی قسم چا کے پیا آہداں، ہک سال باوے ہوݨے وی نال ہن۔ عزادارو ماتمیو، او وی ہائے دے رنگ جواب ݙیسن۔ اتنا تنگ حسین دی دھی دی قبر، ݙو مومن کٹھے نہیں کھڑ سڳدے۔ پتہ نہیں کینوں سمجھ آئی ہے یار، مرحبا۔ قبر اتنی تنگ ہے میری سیݨ دی۔ میں بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں۔ میں بی بی دے ݙکھ سݨیناں عزادارو۔ شام کجھ میل رہندا ہا، انہاں بے غیرتاں نے اٹھ روکن، سیدو معافی ݙیوائے، آپ ٻاہندے ہن چھاں تے، علی دیاں دھیاں ٻاہندیاں ہن ملنگ دھپ تے۔ گرمی دی حالت ݙسیناں، میرے آلے پاسے ݙکھائے، جیڑھے ویلے سجاد دے لوہے دے زیور گرم ہو ونڄے نا، باقر دا بابا ہتھ اتے کریندا ہا۔ ایں جا کوں بھائی جان سکون مل ویندا، وت جیڑھے ویلے ایں جا کوں تکلیف تھیوے ہا، میرا امام ہتھ تلے کریندا۔ بھلا ہووے، بھلا ہووے، شامل ہو ویݨ سݨاواں۔ اسے مقام تے اللہ لعنت کرے شمر ملعون تے۔ ایں 17 مشکاں پاݨی دیاں منگائین۔ عزادارو، ہر کہیں ݙٹھے جیویں حسین دی دھی ݙٹھے، ایویں کہیں نہیں ݙٹھا۔ عالیہ سیݨ دے محمل دے نال آ کھڑی، ݙیکھ کے آہدی، اماں، 17 مشکاں منگوائین شمر پاݨی۔ اماں، سفر کافی کیتے، پیاس کھاندی۔ اماں، جے تساں اجازت ݙیو، میں پاݨی منگاں۔ بی بی آہدی ہے، ماں مر ونڄی، انہاں کہیں نہیں ݙیوݨا۔ آہدی ہے، اماں تساں دعا کرو، میں حجت تمام کریندی ہاں۔ عالیہ سیݨ دعا کیتی، سڄے پاسے آ کھڑی ہے شمر دے حسین دی زخمی کناں آلی دھی۔ ایہو لفظ سمجھائے عزادارو، بڑے دھیمے جیہے لہجے نال ݙیکھ کے آہدی ہے، ظالما، 17 مشکاں آئین پاݨی دیاں، اتنا پاݨی ݙے، میں پی گھناں، او جیڑھا دھپ تے ٻیٹھے میݙا سڳا بھرا ہے۔ ظالما، کجھ پاݨی میں اوندے زیوراں تے سٹیندی ہاں۔ یا حسین، مرحبا، مرحبا، بڑے خلوص آلے عزادار ہو بابا۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، بس ویݨ دے قریب آ ڳیاں عزادارو۔ اے پتہ ہے بے غیرت جواب کے ݙتے؟ ماتمی عزادارو معافی ݙیوے، حرامی ݙیکھ کے آہدے اٹھ پی گھنن۔ کچھی ہے، میں تاں ادب نال کھڑا پڑھداں یار۔ اے بے غیرت ݙیکھ کے آہدے اٹھ پی گھنن، وت ݙیساں۔ میری سیݨ ترے قدم پچھاں ہٹی، اچھا میں کھڑی ہاں۔ اٹھاں پاݨی پیتے، نقشہ تاں بݨائے عزادار، حسین دی دھی ݙیہدی رہی ہے۔ وت اڳاں ودھی ہے، ظالما، ہݨ پاݨی ݙے، آہدے گھوڑے پی گھنن۔ ہائے بلند کرے ویݨ سݨاواں عزادارو، وت ݙیساں۔ عزادارو، پنج مشکاں بچ ڳئین پاݨی دیاں۔ میں آہداں او آیا ہی نہیں جیڑھا اس اڳلے لفظ تے ہائے نہیں کر سڳدا۔ میری سیݨ ݙیکھ کے آہدی ہے، ظالما، حیوان پاݨی پی گھدا نے، ہݨ پاݨی ݙے۔ اے بے غیرت آہدے، اگر میں ݙیواں ہی سہی توں کیویں پیسیں؟ او دھیاں آلے معافی ݙیوائے۔ بی بی آہدی، ظالما، میں ہتھاں نال ہتھ ملیساں، توں مشک دے تسمے کھولیں، میں پاݨی پی گھنساں، معافی ݙیوائے۔ عزادارو، حسین دی دھی ہتھاں دو ݙیہدی رہی ہے، ایں ظالم نے پاݨی زمین تے ویٹ چھوڑے۔ عالیہ سیݨ دی آواز آندی ہے، واللہ مرحبا، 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 بسم اللہ بابا۔ میں بسم اللہ کراں بزرگو، میں ہزار دفعہ میں بسم اللہ کراں عزادار۔ ختم ہو ڳئی میری پڑھائی، میری سیݨ آ کھڑی۔ ہک سامݨے درخت ݙٹھے، جیندے تلے تھوڑی جہیں چھاں ہے، باقی ساری دھپ ہے۔ سارے لفظ چھوڑ ݙتن، پہلا ویݨ عزادارو۔ میری سیݨ درخت دے تلے آئی ہے، اے سڄا تے کھٻا ہتھ اپݨے رخسارے تلے ݙتس۔ پیو دی سانگ دو ݙیکھ کے آہدی، اکبر دا بابا، بابا شامی ݙاڈھا مریندن، چہرے کوں آ کے زخمی کریندن۔ بابا، جیکوں سینے تے سمیندا ہاویں، آ ݙیکھ اڄ مٹیاں تے ستی پئی ہاں۔ بابا، جیندے واسطے بصرے چوں کھجوراں منگیندا ہاویں، آ ݙیکھ میں بکھی ستی پئی ہاں۔ بھائی جان، ایہے ڳلاں کریندی پئی ہے، میری سیݨ کوں نندر آ ڳئی ہے۔ قافلہ ٹر پئے، معصومہ رہ ڳئی ہے۔ ہائے بلند کرو، میں ویݨ سݨاواں۔ عزادار ماتمیو، 1 میل سانگاں ڳئین، 1 میل توں بعد مظلوم حسین دی سانگ رک ڳئی ہے۔ چار بے غیرتاں نے زور لائے، مظلوم دی سانگ نہیں ہلی۔ ہݨ جیڑھے زنجیر زن ماتمیو، کوئی نہ ہائے کرے، تساں ہائے کرے۔ عزادارو، اللہ لعنت کرے شمر ملعون تے۔ ایندے ہتھ اچ ظلم دا سامان ہے۔ سجاد دی کنڈ تے وسا کے آہدے، تیݙا بابا کیوں نہیں ٹردا؟ واہ واہ، واہ واہ، بھلا ہووے۔ رت ودھیے پئے، فرمیندن، ظالما، پچھ ݙینداں۔ ماء دے کول ہے، ݙیکھ کے آہدے، اماں، میں کیکوں ݙساں؟ اماں، میرے تے بڑا ظلم کیتا نے۔ بابے کول پچھ ݙینداں، کیوں نہیں ٹردا؟ اس لفظ تے سارے ہائے چا کرو، حسین دی ماء راضی ہوسی۔ عون دی ماء بھرا دی سانگ دو ݙیکھ کے آہدی ہے، مر ونڄنی بھیݨی، میݙا بچ تاں ہکو سجاد ڳیا ہے۔ کیوں نہیں ٹردا؟ رنے حسین، شبیر دی آواز پئی آندی، عالیہ، میݙی زندگی دا نام ای معصومہ۔ عالیہ، تینوں یاد ہوسی، 10 محرم دا ݙینہہ ہا، دیگر the time ہا، میں تیݙا ہتھ نپ کے آکھا ہئی، پندھ لمبا اے، میݙی دھی دا خیال رکھیں۔ مرحبا، شامل ہو میرے نال، جیڑھے ویݨ دی انتظار پئے کریندے ہو۔ مرحبا، بسم اللہ، بسم اللہ۔ شبیر دی آواز پئی آندی ہے، کیویں ٹراں، پچھلے مقام تے معصومہ رہ ڳئی ہے، جیڑھا عزادار ہائے دی نیت وچ بیٹھے۔ او ماتمی عزادارو، رت ودھی ہے سہی۔ ہݨ سجاد چپ ریہے، عالیہ دی آواز پئی آندی ہے، او ظالما، میں پئی آہدی آں، حیوان نہ ٹرسے نا۔ اللہ گواہ ہے، ماتمی عزادار، بے غیرت آہدے، میرے ہتھ اچ ظلم دا سامان ہے، میں تیݙی سواری تے ظلم کریساں۔ کچھی آلیو، ویلے علی دی دھی سڄا ہتھ اٹھ دی گردن تے رکھیا ہے، ہکل مار کے پئی آہدی ہے، حیوان، میں غازی دی بھیݨ آں، حکم پئی ݙیندی آں، مر ونڄائے، قدم نہ چوائے۔ 42 اٹھاں دیاں گوݙیاں زمین تے لڳین، ہر دی آواز آئی ہے، اس لے آکھئی جݙاں شام آ ڳئی ہے، او سانوں کربلا۔ مرحبا، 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 بسم اللہ کراں، ہک منزل بلند کرو، آخری ویݨ ماتمی عزادارو۔ جیویں شمر نوں پتہ لڳے، نہ سانگاں ٹردیاں، نہ محمل ٹردین۔ بھائی جان دعا فرمائے، اللہ گواہ اے ماتمی عزادارو، اے حرامی زجر دے کول آئے۔ سیدو معافی ݙیوائے، زجر ایݙا وݙا ظالم ہا، اگر سیداں دے ٻالاں دے سامݨے آوے ہا، ٻال روندے ہوئے چپ کر ونڄن ہا۔ اے بے غیرت آہدے، ونڄ اصغر دی بھیݨ کوں توں گھن آ، میرے ݙکھائے ماتمی عزادارو، زجر حرامی گھوڑے تے ٻیٹھے، اینوں ہر کہیں باندا ݙٹھے، جیویں عالیہ ݙٹھے، ایویں کہیں نہیں ݙٹھا۔ ٻدھے ہتھاں نال ماتم کر کے آسمان ݙو ݙیکھ کے آہدی اے، میݙا اللہ، اے وݙا ظالم اے، میݙی دھی چھوٹی اے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، بسم اللہ کراں۔ او ماتمی عزادارو، بی بی آہدی اے، جے اے ڳیا معصومہ جیندی نہ ولسی۔ عبداللہ نامی سپاہی ہے، علی دی دھی دے کول آیا ہے، ہتھ جوڑ کے آہدے، عالیہ رو نہیں، میکوں اجازت ݙے، میں عزت و احترام نال تہاݙی غیرت کوں گھن آنداں۔ میرے ݙکھائے جیڑھے ماتمی ٻیٹھے ہو، بی بی آہدی ہے، تیݙی جنت دی ضامن ہاں۔ ہݨ عبداللہ وی گھوڑے تے ٻیٹھے، بھائی جان زجر حرامی وی گھوڑے تے ٻیٹھے، انہاں دے گھوڑے کٹھے دوڑن، اوکھا ویݨ ای میرے ݙیکھے، انہاں دے گھوڑے کٹھے دوڑن۔ او ماتمی عزادارو، عبداللہ آہدے جݙاں 1 میل توں بعد ساݙے گھوڑے ڳئے، قیامت دا منظر آ، 4 سالاں دی ٻچی ہے، سر دے وال کھلے ہوئے ہن، کہیں ویلے اوں ٹٻے تے ویندی ہے، کہیں ویلے اوں ٹٻے تے ویندی ہے۔ ہکل مار کے آہدی ہے، بابا توں آہدا ہاویں مینوں پیاری ٻہوں لڳدی ہے، او بابا اماں ای لڳی ڳئی ہے سجاد۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ہݨ کنجوسی نہ کرے، اوکھا ویݨ تہاݙے حوالے پیا کرینداں، جیڑھے ماتم عبادت سمجھیندے ہو۔ عبداللہ آہدے، اڄاں میݙا گھوڑا لہی پیا لہندا یا زجر معصومہ دے کول ڳیا ہے۔ کھٻے ہتھ نال ہی معصومہ دے ݙوہیں ہتھ نپین، سڄے ہتھ نال ہی مکاݨ ݙتی ہے، بی بی مٹی تے ڈھڑ پئی ہے۔ اے حرامی ہس ہس کے پیا آہدے، کیندے حکم دے نال او توں سانبھ پئی ہاویں، میکوں ݙس توں بنت امام ہے۔ او ساہ تنگ تھی ڳئے۔ اے کچھی نہ ہوندی، میں ویݨ چھوڑ ݙیواں ہا۔ بابا جی، آخری ویݨ ماتم والا دعا کرائے، ہک کوشش ٻئی کرینداں۔ عزادارو، ماتم والا ویݨ سݨینداں، وت ماتم تساں کرائے۔ عبداللہ آہدے، جیڑھے ویلے میں پہنچاں، 5 منٹ میکوں حسین دی دھی نظر نہیں آئی۔ جیڑھا حیران ہو کے سݨدا ٻیٹھے، بے شک سر تلے چا کرے۔ ماتمی عزادارو، آہدے، لحظے بعد میرے دامن کوں چھک آئی اے، میں ݙٹھے تاں معصومہ ݙوہیں ہتھ میݙے اڳوں ٻدھے۔ تے جیڑھا ویݨ کیتے بی بی ماتم کریندے، سݨائی ونڄاں۔ رو رو کے پئی آہدی اے، میں وچ صحرا دے رہ ڳئی ہاں۔ سارے ماتم کرو۔ او میکوں ماں میݙی ملواوے ہا، او ہے وعدہ وت میں نہ سمساں۔ مرحبا، مرحبا۔ ہݨ جیڑھے ماتم عبادت سمجھیندے ہو، حسین دی دھی دے ݙکھاں دا واسطے ہتھ چاؤ۔ جیڑھے ماتم عبادت سمجھیندے ہو، تساں ہتھ چاؤ۔ جݙاں ویݨ کراں وت ہر بندہ ہک دفعہ سر تے مارے۔ او ماتمی عزادارو، عبداللہ آہدے میں ݙٹھے 17 قدم ٻچی میرے کول دور بھڄی ہے۔ سڄے کھٻے ݙٹھے سی، کوئی نظر نہیں آیا۔ ویݨ سݨائے، کربلا آلے پاسے منہ کر کے کھڑی آہدی ہے، جئیں تیکوں ماریا ہا بابا، او میکوں مارݨ آ ڳیا ہے۔ او میں سید زادی دھی تیݙی، میکوں امتی چاوݨ آ ڳیا۔ تعالیٰ عبادت قبول فرمائے۔